بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ثم الصلاة والسلام على أهل بيته الطيبين الطاهرين المعصومين أما بعد بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر قرآن مجید کے اندر کو اللہ سے انسان کے متوجہ کرایو ہے تو یہ انسان خسارے میں ہے سوائے ایمان وارن جے صبر کرن وارن جے اگر تے اساں انہی آیت جے بے سان اگتے نہ وجی سگوں لیکن یہ انسان جے کو خسارے میں ہے انہی خسارے جو مختلف ہزارہ پہلو موجود ہیں کوئی انسان بالفرض توحید جے نافرمانی جے خسارے میں ہے کو واجبات کے ترک کرن جے خسارے میں ہے تو کو پاڑے والے جے حقوق ضائع کرن جے خسارے میں ہے کوئی انسان پنجے اولاد جے حقوق کے پورے نہ کرن جے خسارے میں ہے کوئی شخص وری پنجے نياڻي جے حقوق ضائع کرن جے خسارے میں ہے قرآن مجید ہن آیت جے اندر سورت جے اندر جکا ہن سورت جی آیت پڑھی ہے پہری ان میں انسان اللہ سے قسم کھڑی تے تو یہ انسان خسارے میں ہے وہ جہڑے بھی پہلو میں یہ انسان ونی پان کے خسارے میں وجھے وہ انسان یقیناً اللہ قسم کھڑی تے تو یہ انسان خسارے میں ہے مثلا اسان جے معاشرے جے اندر جکا ایک نياڻي سان زیادتی تھی رہی ہے نياڻي سان جو ظلم تھی رہو ہے ان جے حقوقن کے پامال کयो ویو ہے اوہے مجھے خیال میں تو شاید کہیں بے پہلو تے اترو ظلم زیادتی نہ تھیو جے جکو نياڻي سان ظلم کयो تو ونے ایک تو نياڻي ڄمن سائیں وہ انسان یعنی پی ماں ناراض تھی تھا ان تے ہی چھو جائی پٹ چون جاؤ بے نمبر تے جیکڈہیں نياڻي بالغ تھی ونے تڏهं بھی ان جے شادی جے لائے ان جے ازدواج جے لائے کو بھی ان کے فکر کونے کو ہری ان جو مٿو اچو چون تھی ونے پر جیکڈہیں پٹ ہے وہ پٹ اگر جے انا جوان بھی کون تھو ہے بلکہ ہلن گھمن پھرن جیترو تھو ہے ممیز تھو ہے تبھی ماں کے ان جے شادی جو فکر لگی تھو ونے دھی بالغ جوان لگی بیٹھی ہے ان جو فکر ہی کونے کو پٹ انا ڳالهائڻ ٻولهائڻ جهڙو ٿيو आहे تو ان جي شادي جو ان جي رشتے جو ان کي فڪر لڳي ٿو وڃي حتى جو توهان ڏسو ته اها نياڻي ويچاري एतिरे क़दुरु जो काफ़ी अहिड़ियूं जॻहियूं हर माण्हू उन जॻहनि खे ऐं उन्हनि मवारदनि खां वाक़ुफ़ आहिनि त इहा नयाणी वेचारी हता जो शादी बि कान थी थिए ऐं इहा बग़ैर शादी जे रहिजी वञे थी पोइ शायदि कुझु उन जा असबाब ही आहिनि त कुझु वालिदेन चाहिनि था त इहा शादी थींदी उन जो ज़मीन जो कुझु जाइदाद जो हिसो ॾियणो पवंदो जंहिंजे करे मूंखे हिते राहे छॾियो इहा नयाणी वेचारी पंहिंजी ज़िंदगी खे जॾहिं ॾिसे थी आख़िरत में त मुंहिंजे ख़्याल में जॾहिं हुनजो आख़िरी टाइम अचे थो कुराड़प जो त उन वक़्तु हुनजी जेका ज़बान मां ऐं हुनजे दिलि मां जेके शयूं निकिरनि थियूं वॾियूं हिकिड़े पीउ माउ जे लाइ बददुआऊं निकिरनि थियूं बिलफर्ज़ जॾहिं इहा नयाणी वेचारी ॿुढड़ी थी वञे ऐं उन शादी बि कान कई हुजे इन ॿुढापण में हुनजो केरु करे ॿार कोन कंदा ॿिया अज़ीज़ रिश्तेदार कोन कंदा अगरि जेकर हू चाहींदी ऐं सोचींदी हूंदी जेकर औलाद हुजे हा त हिन वक़्तु मुंहिंजो सहारो बणिजे हा मुंहिंजे ॿुढापण जो सहारो बणिजे हा मुंहिंजे ॿुढापण जो जेको आहे सो माश जो सहारो बणिजे हा लेकिन इहे सभु शयूं उन वीचारी खे मुसीबत में उछलाए ऐं हुन पीउ मां पंहिंजे मफ़ाद में जेको आहे सो कयो आहे ऐं ख़ुशूसन इहा गुज़ारिश कंदुसि तमाम आलम इस्लाम जे लाइ आलम इंसान जे लाइ त ख़ुशूसन पंहिंजी नयाणी ते तवजो ॾिनो वञे ऐं उन जे हुकूकात खे बहाल कयो वञे
ऐं पंहिंजे इलाइक़े में जेके बि इहे नियाणियुनि जा हुकूक ज़ाया कया था वञनि उन्हनि ते एक्शन खयो वञे ऐं उन्हनि जे लाइ उन्हनि जे हुकूक खे साबित करण जे लाइ कोशिशि कई वञे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।